ساكين ما تبغمت أكناوي غير ثمن مقلع ناض العرش أتفراوسن إيديزكان ذي الولايات تيزي وزو ذي ثمورة القبائل ذي ثمورة الجزائر أكناوي غير جمعان ساريج ديزكان ذي مقلع عندنا أوند سكنا يون وحداد ذي القديش الناس حداد النصح ماشي ذا حداد بوال كنتظرم قوالي حداد بوالا من أول يقول مزال من يبدل اسميس ووال أكلاوي أروح حداد النصح وين يخدم النوزال وين يتفدي أوذم إوزال أمي سيتساك تساويل يسين يون ذات قبشت ذات قرزيمت ذاين النظام أدي حلين أغروميس أدي فلاح أدي يخدم إيغرانيس وذي عيش نعيش إنسان زيك إنعاش زيك ذي تذرينا ذي ثمورتنا هي أن كنا غير المحل كاينين غير حانو ساكنين وحداد عندها إذا استقسى وين يطفن ذي الحرفة كاينين يجي تخمتني أكن في اللازيك خاصك نزمر دي السالي دينا الكوميرس نظني سرا يربح نسى جا كل شكني لازيك مازال يخدم القديشة ثكاكين إزمرن أد عاونا الغاشين وإذ مازال يطفن دي غنين دي تفلاح دي يطفن دقوين يسيتعيشن مازال يخدم سن الخدمة يكينين خاصة كنين سايغران يخدم دي لا جيوفيزيك أكناوي أرو حداد أرمسيو حدادي الدوز ديالنا أكيد نوالي وأكيد نستقصي تخمت يفلاح انا ما كنلقى سي l'atelier central régional de la micro-entreprise de Djomasari dont elle a disposé elle a rendu service pour pas mal de choses. يوقتي ثلاثة كاينين الجدود les années 40 les années 40 l'architecture les années 40 a été modernisée avant la technique des grandes zones industrielles de notre région a été modernisée rien que voir la structure. عندك يكون وين عندك ما نسالي لللاطة كيغافها j'ai gardé tel que les anciens faire au passé les anciens crochets تبقلوش ننزيك تيقوباش ننزيك يطوغان ننزيك j'ai gardé à ma manière selon les moyens à ma disposition la sculpture berbère la sculpture berbère, c'est la création de l'outillage sculpté de Djomasari de Guidifa. En 1936, 28, on a demandé de rebaح pour mieux. Par rapport à la sculpture berbère. En 1936, tu peux un prix à Rome et à Paris. Tu peux dire un prix du temps Chaban. En 1939. C'était à Rome, à Paris. C'était une foire. En 1939 déjà, la sculpture de... Atsouera. Voilà, c'est ça. Ok, c'est notre écrivain, c'est le frère de l'ancien professeur Chebah, Akri. C'est son frangin, en même temps écrivain. Oui, et tu as تكتب ذكرات تسارو ذكرات on a besoin de نسمي طفلات. والله بالك لي كونتريبيسيون الى براس كوينات العالي indépendant rendre service. C'est l'argent. Les pensions. هذا الحقيقي هذا بيان C'est symbolique. معليش بهذا العالي كنا عندنا ربي. Par rapport à cette sculpture berbère, la sculpture berbère, même du temps des Pères Blancs, ils ont créé la micro-entreprise communale d'Antoine, du temps où vous allez à l'ancien Wali de Tizi Ouzou. Les meubles de Djenan el-Mithaq, de l'artisanat, les meubles sculptés de Djenan el-Mithaq, Ah oui, hein? oui.
تاكي خلص C'est un الصرفة artisanat, il faisait pas خدم la لابوتري خدم كلش وي l'outil à sculpter كي قلنا l'outil à sculpter avant c'était le fer qui n'est pas enrichi par le carbone, par des nouvelles matières, des nouvelles phénomènes mécaniques. C'est un outil rigide, tranchant et durable. C'est des petites coupes en triangulaire. C'est des petites coupes c'est des bouts. C'est un bout. Un bout comme ça dans une lame d'acier. À force de marteler, avec un marteau, tu as que ce tête. Il faut qu'il soit chauffé, hein. Mais bien sûr, chauffer, nous connaissons un problème de guerre, c'est le problème d'approvisionnement. مازال خدم انت فلاح تحويج الحوايج كاين تحويج نتاعنا كاين تلك سي بيوش لا دوز انت دارت لي فرونشار اما لو كارتي حلاوه ومذاك غورنا لي دو كارتي شتيتني كون يحوج النوتيه جايين يعني اذا دارت لانتيغ كومان je l'ai toujours pris en charge. خدمات ما كيف يخدم جدي شنو جدي نخدم ولا نكون avec honneur bien sûr. صافا تفغ في الكاكاكي بون لي فري باسكو الشيارة جوستومون الحالة شوف انت كي au prix. والله Il se vend charbon actuellement. Il a 1,227,000 en 2012. يغلى 1,400,000 تسالي غير ميدا سمية ونجمر يغلى 1,600,000 ايوا وقنطر يعني انت تروح حضر ماذا قبو اتاه لا كاساب اقبو لو ترونسبور لو تروك هذا ما نساه وهذا ما نساه هي الور هي ده Mohamed Saïd, c'est un ancien sculpteur, un ancien ébéniste de la région, tel que أخذ العسل ده Mohamed Saïd. مرحبا يسك العسل. لا سلامك ده Mohamed Saïd وكي c'est un bonhomme الله يبارك historique. يا كذلك انا درت في سكيلتور عفاني ضربام عفاني تفكر سكيلتور الله يبارك سكيلتور كسنعت عيني دكاكي تروح عند النظام راهي تكسبورتي وكي راهي فيغورون اكتيف دي طون وتعمل de تعرس يا فوربي اسنع فوربي يا كذلك la sculpture tout ce qui est ébénisterie tout ce qui est Oui, sur bois ترقمت هاتسا c'est un outil de travail qui peut résister jusqu'à 40 ans, 50 ans comme rien. Le cas de Mohamed Saïd. En 1936, on a 39 le prix à Rome. 37. En 1937 déjà, la première fois à Paris, c'est des sculpteurs de Joma Saïd qui... J'ai pas le droit de parler à côté de lui. Normalement, c'est lui qui va à Canada. كاين يتبعت كاين يدنال ده مهند سعيد دمك يسمي مهند سعيد ابو مدين ده مهند سعيد ابو مدين وقال كتسولي الله يبارك اما دون ليستوار لو كومبا ريفوليسيونير يتيكا كل سنت يتيكا كل سنت ان كرون الله يبارك الله يبارك هذا ان شاء الله مازال بركه ويوطر والسينغار ويضغط في غير بيان سور نخدم تيغور السيوين نخدم تو هذا نخدم كلش ان سارتان طون هذا وين يحوجنا من القارد يروح وين يحوجنا نرشكل روح وين يحوجنا تيغور روح وين يلصق روح تو تي راتاشي روح سي لاتولي سونترال دو لا ميكرو انتربريز ريجيونال وتفكرات مودرنيزي سؤال ذاك خدمنا كويس وين ارتيزانال ما نكشف دون لا مودرنيزاسيون سي بلو سؤال ذا النظام سؤال انك تروح هذا النادي تروح هذا النادي سي بار فالور En plus, M. Haddadi, c'est quelqu'un qui travaille beaucoup plus par amour du métier, par besoin. Et il ne veut pas de ce changement qui n'est plus qualitatif. Parce que tous les changements sont quantitatifs. Mais quand il vous répare, vous avez une hachette
لا هوايا اللي كابيل براتيكمون تكوجين اللي كتنبه انت فروتني هذاك انت شاقورتني اي والي تروح ضد هذه هو تابنا توت فيروس تشقرتنا غير الوغ هذاك الفيو ماتيريال il y a une très très grande différence. Il y a du point de vue qualitatif, le vieux manuel c'est سنين زيكي يثول ساعة. التنوتي كنا oublié. هذه راحت يرحموا. ولي حوايجنا كان شارتو فراس. وي. خدمتي من شهرين. واش قررنا غتنباع. ذا شكلها تشكل. اشكلت من شهر. اذا قد كريا ضيوا. تروح هكا تروح هكا. كيما كريا واش وين حوايجنا باش تدفع de cette manière. Il faut qu'il y ait une rigole, il reste. ايوا هادشي دي اون فوا شكون ابل اون فوا كريا اون فوا وين حوايجنا نقرا نبداو لوتياج نينجي وسط طمطوط وكي قناش ايا زيل تخدمت يعني وكين وكي سي ان اوتي كو جي ريكوبيري وكي ميم وسط مي لي عاوج سي طمطوط كخام مالياس مال يوتيليزي تو سي ميم لا بلاك اللي شوف خدمت ولا طاشي لي فيل تاكي نخدمو فوس شاك بو اديك شمر ذاكي لا ماتير شو تكولين وكي تراديسيونيلمون دون لو طون c'est une matière qui est introuvable sur le marché, ce qu'on appelle la plaque à souder. Et ثبنيك ثاثايا خاطر une pièce à une autre قرنس ثبنيك. ومن بعد أتلصقن تلقى لصقها sans arc à souder. à la main. تصل الحوايج تصل الحوايج même dans le temps. اسمي ربح نوسان l'outillage يعني l'outil médical de la dentisterie. أتي ثغمدين تلقي ثغمدت تغماس. وي تركو ما كي تكسجيك دام صورة يعفر بيت. شنو تغماسيس؟ fameux arracheurs de dents, il ne faut pas les oublier. هذا. C'est des choses. أتصل الحوايج تيجي. لا باسكو لا سي با une simple tenaille. Parce que youth تغمضت يكسان même youth نصفت تغمست en face. Ça c'est la de retenir juste la c'est la molaire. et de ne pas casser la dent. Voilà. تصل الحوايج كينيغ روحنت وكنا تجبر كون نشتاكين كينيغ غيدينا عليك فيريتي والله عارف من الشيء الوقت كي الخدمه كي قارناك اطرا شحال كي حمل انا كدي وثقافه اش تتعايش افيك الكورد رابي اكتوالمون نحمل الله كيبارك ربي كيضيط 5 قماش من غادا عايش عايش بصح شتي تفتح لهم كلاس بالك مثلا ويا الزمر نداو نروح ناخذ وراك on n'a pas besoin de panneaux publicitaires pour que يسنوا الغاشين نو ماشي ذاك السنين كمي عندها النظام تروح نزرع كل ما نخدم ذاك غتصور ما الكندا dans notre région dans notre famille كامله خاطر لا فامي الله يبارك مقرات ولاش ونسارع ان فورج dans le temps avec le temps كل يوم كيتباع غروميس ويضغلقان وخمان يمكن يجي غاردي سا à titre patrimoine. D'ailleurs, اسمك حدادي ياك؟ يحددنا هذه الكوابا. حدادي دونك حداد. تروحوا والله اغلي الدوسي هذا بالك ندوك الناس. هكذا je suis dans le domaine de la recherche géophysique. Voilà. راحوا داروا ورقه كان pour la commémoration de la c'est-à-dire je suis du comité de participation UJTA. هذا 2017 Oui. 2017 pour rien qu'honorer الكازاكي كان ساعدوا يدير سي عفور بيه وسني عفور بيه. أسل الاثنين واخا خدمنا. مسيو رونو. عاودي سيد كان. أنوا؟ عمر نساد يحددن. المليار ور الغرب عندي زاني 30 entre 30 40 كي نجمع جدي هكذا ما تاع. ليش يخدم؟ يخدم ديجا رونو. روحني ذا شو تسكن يا في با دو روترات تسكن دونو هادي ونشطو حصر ديال سلاح كل راه كومبونسي وانا كنكون حدادا
D'abord, c'est un métier noble. يشوف فضل سيدي ربي العالمين تاكي ناخذ من النبي داود حداه. tel que je l'ai cité auparavant امام سيدنا نوح. absolument. ناخذ ما بصغار سيدنا نوح هكا هو سيدنا داود بار دي بروجي خارج. absolument. يا وتر خاطر الشغل كي غنادي لوك ذو جمع. تكتي وين كل ساعه يقولنا حتى تبدو لا ريجيون اي تو كاكتي بالعالي ولا العالي كان خاطر الجماعه ولا غتحرز الحاجه يسفي با الا ما تغادي اون اوكازيون كالكونك دون سيريموني انوغوراسيون كذا وكذا تو الا قالت دي c'est une passation de consigne continuellement. Mais malheureusement, le manque de moyens. Le manque de moyens, il a poussé aux gens à déserter et نحمد الله. وكي الحمد لله راه وساهم طفل الكوانيس يسحب راسه. دلالي. نعم. كي يمد روح على ce que j'aime offrir aux gens. هذا هو كي سيت ان ليو ميم ولا كشتوا سواء قرمتين كسلان سواء قرمتين كسلان اما ميل فلاون نعدانو الكل هذا بصانا كي يتصور دي غادي فاتيمواني نغا فيا ايوا قال يتكسم كوران باسون يحوج الحاجه سي ان ليو دو دي ستاف وشتا هذه السحمو هذه كسا سما هذيك من تكري فوالا سي ازن داو ما غما انا نيطوايي غتقعد تورا تيدي غاتوبلي جوست تداود غما لا حسون ميرسي بوكو. القسم واحد السعيد سكتي زيوزو